اور ثانیہ، اے کیڑا بلوری؟ دودھ۔ دودھ آلا؟ ہاں، ہاں۔ راتی دودھ رکھی رکھی؟ ہاں، ہاں۔ ڈبے نے دودھ چ، منجی نے چ؟ منجی نے چ۔ منجی نے دودھ چ۔ تاں چٹا ہوئی گیا۔ جی ساڑے نال، ماشاءاللہ، زبردست۔ اج راستے چ لبھے۔ ماشاءاللہ جی، دیسی چاہ، دیسی چائے، کنے دالچینی آلی، مسالے آلی۔ انہاں کھونے ہیں جی مالٹے، اے تو کوئی کس طرح لگے ہوئے، میں آنا جس طرح گچھے لگے ہونے ہیں۔ اے کھونے ہیں جی۔ واللہ۔ ماشاءاللہ تکو جی، کنکاں مولے نال کتنی خوبصورتی پیدا ہوئی گئی ہے۔ نکے مچھے مچھیاں چاہیاں ہوئے تکو ملی نے ایک دانا پوڑے ہے نے نا خان راں۔ السلام علیکم جی، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ ویڈیو نا کرنے آغاز جی، موجود ہاں جی لسا بازار وچ۔ سویرے سویرے آئے ہاں جی، گڈی نی سروس کرائی ہے، میں آخیا کافی دیہاڑے ہوئی گئے، گڈی کونی، ہفتہ ڈیڑھ ہوئی گیا، تے میں چلو اج اس نی کوئی سروس کرائی ہے۔ موجود ہاں جی لسا، گڈی دھون ہونی پئی ہے چوہدری عادل سروس سٹیشن۔ دیکھو ماشاءاللہ کتنا پیارا موسم ہے۔ اے تکو جی ماشاءاللہ صبح صبح نا ٹائم تقریباً 8، 8:30 بجے نا۔ اج میں ڈڈیال جانا تے ضروری کم ہے۔ تے میں چلو گڈی شڈی دھوائی ہے اج۔ باقی ادھر ککڑ ہی نہ چیک کرانے آں جی تساں کی، شکاری حضرات بہت سارے تکنے ککڑ ماشاءاللہ تکو۔ ککڑ چیک کرو۔ ماشاءاللہ، زبردست چیز ہے جی۔ لاکھا رنگ ہے۔ مرغی بھی تو کوئی شیرے رنگ ہے۔ باقی اے چیک کرو جی، سفیدے نا بوٹا ماشاءاللہ کتنا بڑا ہے، پرانا بوٹا جی، کسا کھل رہیا، لینے سدھے جانے اپر، پر اے اس طرح بندہ جی امبے نا بوٹا ہونا۔ ادھر فارم ہے جی پچھے، کسا زمانے چ چلنے سے، بہرحال ہے کہ ہن کونی۔ اے کوٹھی شوٹھی بنتی وی نال۔ باقی MCB بینک بالکل مین روڈ ہے پر۔ ٹھیک ہے جی، ملنے ہیں تساں کی انشاءاللہ۔ بازار نا ویو، میجسٹک کار، ادھر میٹ شاپ کھلی ہوئی، ادھر سروس سٹیشن ہے، ادھر او دیکھو قیوم صاحب چھریاں تیز کرنے پے ککڑاں واسطے سمانی۔ ٹھیک ہے، ادھر مغل صاحب ہوراں نی کھلتی ہوئی گڈی وی، ادھر موٹر سائیکل نی شاپ، ادھر MCB بینک۔ اے کوئی صورت حال ہے، تکو ماشاءاللہ۔ اے میٹ شاپ نویں کھلی ہے۔ گڈی ساڑی نیڑے لگی وی۔ مشہور شخصیت سی ساڑے نال، ماشاءاللہ، زبردست۔ اج راستے چ لبھے، اج راہ چ لبھیا سانوں اج۔ ماشاءاللہ جی، دیسی چاہ، دیسی چائے، کنے دالچینی آلی، مسالے آلی۔ جی، راستہ دے دیو، اگوں ہٹو، بچو جی، بڈھا ککڑ۔ چل، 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 چل۔ تکو اس نی حالت کیا ہوئی ہوئی۔ چلو، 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 چلو۔ ادھر دسو۔ جاؤ جسا مرضی۔ سیڑاں بڑیاں ہوئی گیاں جی، بڑیاں سیڑاں میں آیا۔ اے تکو نا ہر پاسا سیڑ۔ ٹھیک ہے جی، ہن انشاءاللہ اج شامی کدرے میں دل سی کہ پھرنے ترنے تے جساں بنی سائیڈ کدرے۔ تے میں چلو پانی جیہڑا ہے نا، اج صبح وی کونی چلایا، تے پانی ہن چلانے آں تاکہ جیہڑا ٹائم تھوڑا جیہا بچی جائے، کیونکہ اے تھوڑا جیہا ٹائم فری ہونا، کوئی گھنٹہ ڈیڑھ گھنٹہ۔ میں چلو اے جیہڑا ہے نا ہن پانی شانی چلائی اوڑی ہے اس ٹائم۔ باقی شامی جیہڑا نا، او فر بندے کی دل کرنا کدرے باہر کدرے پھرے ترے بندہ اگے پچھے، کیاں سوہنا موسم ہونا پچھلے ٹائم۔ تے پھر جلساں انشاءاللہ بنی سائیڈ، تکنے آں کیا کدھر جلے آں، کیا کچھ بننا۔ اے تساں کی دساں تھوڑی دیری تک۔ چائی کھڑسیں۔ آئے جانیا اوئے، کیا بات ہے تیری۔ سان چوہا۔ تو چوہا ہے۔ او کون ہے؟ تو بلی ہے۔ تے اے کون ہے؟ نہ، اے کون ہے؟ او آنا تو بلی ہے۔ اے چوہا۔ آہو۔ اللہ۔ تو او جانا پیا، او کون ہے؟ خرگوش۔ ہیں؟ کیا ہے؟ خرگوش۔ خرگوش کیا ہونا؟ کھانے نے۔ نہ، نہ، ارگوش کے خرگوش؟ ارگوش۔ ہیں؟ اللہ، انگلش وچ کیا آنے اس کی، خرگوشا کی؟ سان سکول جانا رہنا نے، کیا آنے خرگوشا کی؟ میں کون جانا۔ سکول کون جانا؟ جھوٹ مارنا ہے، سکول پڑھنا ہی کونی؟ میں باندھ دے تہاڑی پھر گھر۔ تسی مینوں سبق اچھنا ہی کونی نے پھر اوئے۔ کس نے ٹیوشن پڑھنے جانا ہے؟ میں باندھ دے پھر۔ جس نے ٹیوشن پڑھنا ہے، موسیٰ کو جانا اس نے۔ تو جانا سے اگے۔ اللہ آخے نے خرگوش۔ خرگوش کہنا ہوئے، خرگوش۔ خرگوش۔ شاباش۔ ہمیشہ کا ہن ایک ایک کرسی، اے تو کرو، میں ہن کیا حالات ہوئی ساڑے گراؤنڈا نی، جگہ جگہ کیک ہی کیک ہوئے ہوئے۔ ادھر نکے کھینے پے بلور۔ ثانیہ، تہاڑے کتنے باجے چڑھے؟ کھیڑو نا۔ کیا کراں؟ کھیڑنے نہیں کرنے پے۔ کون؟ آ سارے نہیں کھیلنے پے، ڈرنے پے۔ تو کو ڈرنے؟ نہ۔ ٹھیک ہے، لاؤ نا، اے دکھ۔ لئی گیا؟ بیٹ لئی گئی جی، چلو جی، بیٹ لے، بیٹ۔ بیلٹ، کیڑی بیلٹ؟ کون؟ اے اوئے۔ اے بلور کس نا ہے اوئے؟ بڑا موٹا بلور ہے اوئے۔ میں دسے نا اوئے، بڑا موٹا بلور ہے اے۔ واہ۔ اے کنو؟ اللہ، اللہ، ادھر۔ اللہ، ادھر۔ اللہ، اللہ۔ اللہ، میں کیا پوچھنا؟ میں کیا پوچھنا؟ اللہ، میں کیا پوچھنا؟ کیڑا بے ایمان آ سوچو آ جو؟ تو بے ایمان ہے، مننا ہے؟ اللہ چپ کر۔ ہیں؟ ہاں۔ تے اے کون؟ اللہ، اے کون بے ایمان؟ اوئے، اے کون بے ایمان؟ کیاں؟ اے ترے پٹھان تہاڑے پر بھارے نو نا۔ تو کلا ہے۔ ہاں۔ تہاڑا کیڑا بلور ہے؟ آنے دودھ والا کیڑا بلور ہونا؟ اوئے، کیڑا دودھ والا آیا بلور؟ تہاڑا دودھ والا سی۔ راتی گلاسے رکھی رکھائی۔ اے دودھ والا، اے۔ اے تے نہ، اے دودھ والا تے نہیں۔ واہ، اے سوہنے بلور ہے، تہاڑے واقعی سوہنے نو قسم ہے۔ آ، اے بلور سوہنے لشکراں ہوئے۔ اے لانٹھا رکھو۔ چلو، چلو، چلو۔ آ ثانیہ، اے کیڑا بلور ای؟ دودھ۔ دودھ والا؟ راتی دودھ رکھی رکھائی۔ ڈبے نے دودھ چ، منجی نے چ؟ منجی نے دودھ چ۔ تاں چٹا ہوئی گیا۔ اوئے، سان بیمانی نہیں کری نا۔ چلو، چلو، ترے کھیڈو، ترے کھیڈو۔ ٹیلر کھونے ہیں جی مالٹے، اے تو کنو کس طرح لگے ہوئے میں آنا جس طرح گچھے لگے ہونے ہیں۔ اے کھونے ہیں جی، واہ لگنا ہوئے سارا کو۔ ہن اے کھانے کھانے جلے ہیں جی۔ جی کنو کرے نا دیسی کنو، ماشاءاللہ زبردست۔ تو ہن جائی نا ذرا بن چھپراں آلی سائیڈ، پیدل میں ذرا کٹوری ہے، نالے پھری تری سی ہے، کافی دیہاڑے ہوئی گئے۔ جس طرح کنک راہی سی اس ویلے گیا ساں، چاچا منظور تے میں، او گئے ساں کسراں آلی سائیڈ، میں اج جائی رہیا چھپراں آلی سائیڈ۔ بننا کراس کری آئے آں، نالے جیڑی ہے خشکی کافی زیادہ ہے، مٹی دھوڑ، کیونکہ بارش کونی ہونی پئی ہے۔ بارش ہوسی تے کئی بیماریاں تو ہوسن، کیونکہ خشکی صحت واسطے نہیں چنگی، تے صحت ہے تے سب کچھ ہے، نہیں تے کچھ۔ ماشاءاللہ تکو جی، کنکاں مولے نال کتنی خوبصورتی پیدا ہوئی گئی ہے۔ بالکل اگے تکو پیلی پیلی مٹی مٹی لگنی سی، ٹھیک ہے، ہن کتنی خوبصورتی لگنی پئی ہے۔ باقی جیڑی بوٹی سی نا، کافی زیادہ ہے۔ اللہ نے حکماں نال، اللہ نے فضل نال، پانی چنے نال جیڑا ہے نا، ساری مری گئی ہے۔ نہیں تے اے آڑیاں کنڈیاں نال، کنڈیاں آلی جیڑی ہے نا، میں آنا بھریاں ہوئی سی۔ یقین کرسو، ننگ نہیں ہونا سی اتھوں، اتنی زیادہ بوٹی ہونی سی انہاں آڑیاں پر۔ تھلے پانی ہے، اتھا کھلساں انشاءاللہ تھوڑی جی دساں تے پھر اجازت گھنساں تساں کولوں۔ اج ویڈیو اتنی خاص کونی، کیونکہ جیڑا ہے نا بس جے کچھ تکنا رہیا ہووے تساں کی وی نالو نال جیڑا ہے نا کوشش کیتی ہے۔ کچھ سین کیچ ہوئی جانے، کچھ نہیں ہونے بعض دفعہ، کیونکہ کچھ بندے نہیں بنوانے، سمجھے ہو؟ تے کچھ کی بڑی شوق ہونی کہ ساڑی ویڈیو بناؤ۔ ویسے اساں غلط ویڈیو تو کوئی بنانے کونی آں، پر ہر بندے نی اپنی مرضی ہونی جی، زور تاں کونی کسے پر۔ تے انشاءاللہ ساڑی ماڑی کوشش ہونی کہ چنگے تو چنگا جیڑا نا کنٹینٹ تساں کی جیڑا دسیا جائے، تاکہ بندہ فیملی وچ بہی تے تکی سکے۔ ماڑی کوشش یہ ہونی کہ جی اپنے علاقے جیڑا نا زیادہ تر دسی جان تساں کی۔ ہن ایہا جا ماحول کتھا لبسی، کہنے ہو؟ تکو اذاناں نی آواز اچھنی پی دور دور۔ ٹریکٹر او پار باڑیاں شاڑیاں لینے پے، او وی آواز اچھنی۔ ماشاءاللہ جی، بالکل جی، اساں پہنچی گئے آں اپنی منزل پر، آخری سٹاپ پر، جیڑا تساں کی دسیا سی، کیونکہ ہن اگے تاں جائی نہ سکنے، کیونکہ پانی ہے کافی زیادہ۔ کیونکہ ہن اے پانی جوں جوں لیسی، اتھا اتنی خوبصورتی بنسی نا کہ میں بائی نہ سکنا، کیونکہ اے تھلا جیڑا ہے نا، اے بن اتنی سوہنی پرونی جمسی نا، نال پانی بگنا ہونا نال اچ، میں نا کیا ہی بات ہے جی۔ او پار میاں نا میرا ہے جی، سامنے پار او میاں نے دربار دسنی پی ہے۔ ٹھیک ہے، میں چلو تساں کی اج اے وی تھوڑی جی نال اپڈیٹ دتی جائے۔ نالے پانی نی سپیڈ جی کافی سلو ہے، میں خود بڑا حیران ہاں۔ تے ادھر پار کوئی شکاری بیٹھے ہوئے، بیٹھا جی کلا ہی ہے، تے کوئی نال بچہ بھی ہے نال آلے، بچے کی نال نہیں آنا چاہیے نا کدے بھی جی، کیونکہ برے وقتاں نا کوئی پتہ نہیں ہونا۔ نکے بچے مچھیاں چاہیے ہوئے تے کوئی ملی نے اک دانا پوڑیا نے نا خان را۔ تو خان ہور بالکل مطلب کس طرح اٹیک پر بیٹھے ہوئے، کہڑے ویلے اٹیک کراں، ڈور اک واری چایا سہی۔ اے جا پانی اچھنا پیا، او اگے اساں تکنے ڈوک مولوی ڈنڈے نی ہے، او پار کسرا ہے، جتھا اساں کنک شنک راہی ہے، او پار بنے انگلش اچھے دی۔ باقی اے ڈوک چھپراں۔ چلو جی، میں وی آخیا سی پھیری توری شاہ نال تساں کی تھوڑا جا اپڈیٹ دتی جائے پانی نے حوالے نال۔ پانی سپیڈ تھوڑی جی سلو ہوئی جی، کافی دھیاڑے، کافی زیادہ سلو ہے۔ ٹھیک ہے جی، اے سی اج نی ویڈیو۔ امید کرساں تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی، رلی ملی ویڈیو ہے۔ تے لازمی لائک کرے، شیئر کرے، سبسکرائب لازمی کری اوڑے۔ ہن میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو وچ۔ فی امان اللہ۔